دوستای عزیز ما سلام، چطور هستین؟ خوبین؟ بخیرین؟ جان مان شما جوره؟ خانواده شما خوبه؟ خدا کنه که همگی شما جور و سر حال و صحتمند باشین و ماه روزه را بخیرم کم مانده، همطور با انرژی مثبت و سر حال بوده باشین و تیر کده باشین. دوستای عزیز ما، خوش آمدین به یک کمره مخفی دیگه از ما مرتضی. همو رقم که می‌بینین ما تنهاییم ده پشت کمره. می‌خواهیم که امروز ما سر مرتضی کمره مخفی برم. اگر یاد شما باشه، یگان یک ماه پیش فکر کنم مرتضی سر از ما کمره مخفی رفته بود، ده امو کمره مخفی که می‌خواست که تنهای خو ترکیه بره. مرا خیلی اذیت کرد، خیلی. دیگه امروز ما می‌خواهیم که سر مرتضی کمره مخفی برم. این خو نمیشه دیگه که مرتضی کمره مخفی بره و ما نریم. امروز می‌خواهیم که بهانه‌گیری کنم و قار مرتضی رو بیارم. فعلا که استه مرتضی، پیشتر اینجا شیشته بودیم، مردکه همسایه صدا کرد که بیا اینجا، نیال خانه همسایه رفته. باز ما هم خواستم که از فرصت استفاده کنم، اینی کمره خو اینجا سیت کردیم. نموفامم که، باش ده شما قد موبایل ویدیو می‌گیرم از امی کمره خو. اینه دوستا، کمره ره اینجی منی ازی گندما ایشتیم. آنا آنا، کمره چپه شد دیگه. باش که جور کنم دست مه بنده. ای بابا، اینا هم چقدر شور می‌کنن. خیلی سر صدا هم هست دوستا. دیگه چی کار کنیم؟ کمره مخفیه دیگه، نمیشه آدم. اینه کمره را اینجا ایشتیم پیش پنجره، یعنی طرف که بیه معلوم نمیشه دیگه. اینی هم از دیگه گلای من. اینه ده بین ازی گلدانا گفتم بیلم، بازی زیاد تابلوی معلوم میشه. اینجا هم نمیشد، اینجا هم نمی‌شد دیگه. بین ازی هم خو هیچ نمی‌شد، راه نداشت دیگه. ما ده بین اینزی هر دو سیت کردیم کمره را. خدا کنه که نبینه. ای پیش پنجره، چون از دروازه در میه دیگه، روی شی ای طرف نیه. شما دعا کنین که ما بیتنم به خوبی امی کمره مخفی خو ره پیش ببرم و خوب صحیح اذیت کنم، چون مرتضی دفعه پیش همو تو خوب صحیح ناخبر آمد، مرا غافلگیر کرد دیگه. امروز ما می‌خواهیم که به نحوی پور خو ره بگیرم. ببینم که صدا ریکارد میشه یا نه. آره دوستان، اینال مرتضی خانه همسایه دیگه. فکر کنم بیل برق حساب مونه. انو هم تو صدایش آمد از بیرون که انو بیل برق آمده، بیا حساب کنیم دیگه. باش که من اینجا همی طرف کنم. یعنی میزی برگای گندم اگه آمد پیش دوربین، خیره دیگه، شما ببخشین از بزرگی خو. چیکار کنم دیگه، جای نبود، اینجا سیت کردم که نفهمه. جمع نمیشه اینو. اینال دوستان، منتظر باشیم که مرتضی چه وقت میه. هر وقتی که آمد دیگه ببینین که چقدر اعصاب مرتضی را می‌تونم من امروز خراب کنم، چقدر دم شی ره تنگ می‌تونم دیگه. گرچند چندان چی هم استعداد ازی کارا رو نداریم، ولی بازم کوشش مونم، چون این دفعه باید اذیت کنم، چون او مره اذیت کرد دیگه. منتظر میشینیم که کی بیه. دیگه دوستا، اینی صدا را در موبایل ریکارد مونم، بخاطر که مایک اگه بزنم فهمیده میشه. هر رقمی که باشه بازم مفهمه دیگه. در زیر چادر اگه بزنم هم باز او چی داره، چراغ داره، معلوم میشه زیر چادر ما چراغ مونه. یعنی موبایل ده دست ما باشه نموفامه دیگه. همیشه موبایل ده دست آدم است. اون آمد. ستاره، تو بازم چاکلیت گرفتی؟ چرا؟ نه. جو بودی الان؟ خب دیر کردی. چیه؟ اینجا بود سر بیل برق. برق چیه؟ یک گیر سه. بیا. باش، خب دیر کردی. اینجا تو تا حساب کتاب کنیم. نه. خلاص شد؟ خلاص شد. پرداخت شده. بعد از اینکه پرداخت شد مربوط هست. بیا اینجا، اینجا نکن. بارم دختر ما گل خور می‌بینم. این لچ کده بود خانه من. از دختر میم. چیه؟ کجا بودی؟ باش خیلی دیر کردی. چه سوالی؟ بردم جمسه صدا بود. اصلا خیلی دیر کردی برای یک گلی برق. برای یک گلی برق؟ این گلی برق که شریکی بود، جنجال کده داره. چهار خانه، چهار خانه. تا که او را ضرب جمع کنه که چندی مفته، چند روپیگی. وقتی او دیر میشه. چه کار داری در ما که می‌گی دیر؟ ما از تو کار نداریم. می‌خوایم از تو یک چیز پرسان کنم. تو در این روزا مقصد خیلی تغییر کردی. هیچ که رفتی پشت ماست، ما پشت آمدم، خبری؟ نه، از پشت آمدم. فلان آدم خو گم خو نمیشه، ولی از پشت آمدم، اینی بفهم دیگه. از پشت چی کار داری؟ بیرون رفتیم، ما از پشت آمدم، سیل کردم، گفتم که در پیش دکان ایسته خود دختر درو نقل می‌کنه. دختر نقل نو؟ دیشب؟ آره، دیشب موقعی که پشت ما افتادی. مال یگو یک هفته شده خو دختر نقل نکرد. نکردی؟ وی که دیشب خونش نقل می‌کرد کی بود؟ خوب صحیح گرم هم گرفته بودی خونشی. تو خوب صحیح خواب دیدی. نه، ما خواب ندیدم. ای حالی چطور شد که اینطور یک دفعه تو به فکر ازو دیشب چرا گپ نزدی؟ از بس که ناامید شدم. از من ناامید؟ باور من نمی‌کنه. صبر، صبر، بالاخره خود نتونستم. کی بود او بده؟ ما کی بود؟ چی موگی تو، کی بود؟ همون دختر که خنشه استاشته بودی نقل می‌کردی، کی بود؟ دختر که ما استاشتیم که چی نقل کردیم؟ پلاستیک ماست دیست تو پیش شیرینی فروشی استاشته بودی. یگان نیم ساعت وری استه بودی نقل کردی. تو نشناختی کی بود؟ نه. دختره پشت دور داده بود، تو روی دختره که تو نشناسی، ما می‌بینم نشناسم. تو میشه استه میشه خونشی نقل نی، نمی‌فهمی که کیه؟ ما چی، ما درم یک هفته ما نه دختر دیدیم نه دیگه یک تو رو دیدیم نمیشه. نگر در نیه، ما تو رو دیدم. کی بود بگی؟ اگر یگو کس هست می‌خوای خونشی خوش داره یا می‌خوای خونشی دوست بشی، امور از ما بگی، تاشه نکو از ما. نه، بچیم کلپ کرده است. بنزی بازی کن. این رینتر چی؟ علی، رفیق دم. سر شده تره. یه چیز هست. کی بودم یک خونشی نقل می‌کنی؟ فقط بوگی، هر کسی هست، دغم چی نشو. نیمی که از ما تشم نیمر کلو زور میگه. بابا، ولی آیسکریم خوردو. نه، آیسکریم خورده رشته. اصلا همونجا یه؟ روزه نداری؟ تو روزه نداری؟ نه، روزه ندارم. برو قدرمین، برو آیسکریم خوردم. بیبی تو مسجد منانه. بگی از دم ای که خود بابا خرج میشه. پیسه بدی. تو بسش آمدی همونجا بریدی در پیش شیرینی فروشی. حالا شوخیم نیه، راستی میگی درم. ما در نظر تمیل شوخی می‌نم درم. گفتم هر کسی ما تنوز از تو اینتر نقلا نشنیدم. هر کسی که گپ و شپ داری تاشا نکو از من. ما گپ و شپ چی باید داشته باشم؟ خو هستن نیه، هر کسی هست قد از تو در ارتباط، فقط از ما بوگی. با کدام دلیل؟ چرا استشت قدم تو گپ زدی و قد دیر؟ تو اینتر آدم نبودی خو؟ در ضمن اگرم باشه، اولی که ما یک هفته تقریبا با هیچ زن و دختری گپ نزدیم، اکثرا در خانه بودیم، بگی خواب. دوماً اگرم باشه، دوست، رفیق، آشنای تا بالا، امی که گپ زدم چی میشه مثلا؟ خو بوگی به کدام دلیل امو ره ایسته کدی اونجی گپ زدی خنچی؟ چی کار داشت؟ دوست آشنایه، ولی ما خو اصلا ما درو چی، ما یک هفته که تنوز با هیچ کسی گپ نزدیم. چی گفتی امو قدر دیر که میسته؟ سه گفت، تو سه گفتی، او سه گفت. یک گپ دیگه. تو درو تهمت می‌زنی، تا راستی راستی تهمت می‌زنی درو. تهمت نمی‌زنم، ما دیدم تو را. تاشه نکو، موگم تاشه نکو، بوگی که اینه میگه که از ما بر چی تاشه کنم ما وقتی گپ بزنم؟ پنهان باشه که تو قد کی در ارتباط هستنی، یه دیگه مرا مکشه. یعنی بوگی که کی هسته؟ تو درو خیلی مثلا تهمت کلان می‌زنی بله ما مرضیه. تهمت نیه، ما تو دیدم. ما که گپ زده باشیم چی میشه مثلا؟ ما حالا که میگم یک هفته که ما هیچ کس رو ندیدیم، تو باز میگی دیشب دیدی. تاشه نکو از من، این میگه تاشه هم نیدی، درو کار خراب منی. تاشه نکو، راست بگی، از چی میترسی؟ دوست باش دیگه، ارتباط داشته باش خد هر دختر و زن و هر کس که هسته، ولی تاشه نکو از من. از ما بیا بوگی، نمی که از ما تاشه میگی، خیلی بد. تو خوب مطمئنی که مرا دیدی امونجی؟ آره دیدم. شاید یگون دیگر دیدی؟ این تو لباس آبی ده جان تو بود. اونجی یه پلاستیک ماست هم ده دست بود. نیم ساعت ورین اونجی تیز تشت نقل کردی. آره. ما از پشت آمدم دیدم تو را. حال بگی کی بود؟ تاشه نکو. بشه. ما درو میگم کس نبود، نکو. کس نبود، ما درو میگم. ما دیشب که ازینجی رفتم ماست گرفتم، اصلا پیش فرشید نرفتم ازینجی. از دم دروازه بشتم زود دکان ماست گرفتم پس آمدیم. اوی که دوم جسد کی بس. ما چه خبر دارم که کی بوده؟ شهر بازار مردم زیاد استم شه، من نقل نه دیگه نه. ما باید بشناسم که کی بوده؟ نه، این تر سرخ تیر ننتینی. ما تو رو دیدم. خوب دیرم نقل کردی. یا هنوز یک دختر بود که مانتو ده جان شده. چی دادم؟ کی بود بگی؟ حال دخترها ممکنه کلگیش مانتو داشته باشه، یک لباس دیگه لوچ کس که نمیگرده. ما نیمی اگر زبانه درم، ما از اینجا رفتیم، من اونجا در ضمن اگر ما با کسی صحبت کنم، حتما تو آدم می‌شناسی. وقتی که ما وقتی با یک بیگانه، مثلا یک فالوور چیزی اگر مو ره اونجا ببینه، قد مو گپ بزنه، خو اورم میم حتما قد تو قسم نم که قد اینی فلان فالوور آمد. فالوور نیم ساعت خو ندم نقل نه. وقتی که ما هم تو قدگی برو ما برشکستم تر دخترو استنم نه که مردک استه کنه. امو چی بود موگفت، یک نفر استاد که موگفت ما فالوور شما هستم، سر سخت پیش چی، پیش از مارکت. او قد دیر کس نقل نم نکن فالوور. قد فالوور هم چه قد دیر نقل کنم امروز؟ دوست آشنا کس در پیش یک شیرینی فروشی سر سرک قد دیر نقل نم نه. چیکارم کردم؟ گفتم یار بخانه؟ تو خو دختر یک نیم ساعت وری نقل کردی. ما دیشب اصلا دختر ندیدیم. دیشب بله یک هفته که ما دختر ندیدیم. سموگی تو ما هم تو شوخی نداریم. ما هم قد تو شوخی نداریم. ما کی شوخی؟ فقط در ما بوگی که کی بود. اگر نگی خوب نمیشه. تاشه نکو، از ما موگم. هر کس که بود بیا از ما بوگی. تو اختیار تو، هر چیزی که فکر نمنی. ما نیوزین دیشب رفتیم از دم درگاه او طرف، از دکان ماست گرفتیم پس آمدیم. تو هر چیزی که دیدی، هر چیزی که فکر منی او مربوط به خود تو میشه. یک گپ دیگه، در منی موبایل یک دانه شماره هستن به نام، هر دفعه که روز امشب هم که زنگ آمد، باز ما جواب ندادم، در دست خود تو دادم که بگیری. سیل که نام ولی نام از صدای دختر می از اونجی. او دیگه چی رقمه؟ دیدی؟ تو چی چیزا؟ دیدی؟ ما نام از او آدم کس در نام شویش ذخیره موبایل چه. شماره اول از شویش بوده که نه، نه، نه. تو شماره از شویش را چی منی ذخیره منی، او چطور به تو زنگ می‌زنه؟ شماره اول در پیش شویش بود که ما ذخیره کردیم، در دست خانم شه، خانم شه تماس می‌گیره، کمک می‌خواد، همین چیزای پست مست که می‌ذاره در فیسبوک و اینستاگرام. بهانه چیه؟ خو همین تو میشنوی که درو که همو آدم چی موگه. نمیلی که ما خد از دختر نقل کردیم، این خیر. این که شماره در تو در نام زنگ می‌زنه، تو اونم که صدای دختر میاد. صدای دختر که میم، خو امور موگم درو که آشنای زنگ زنه، کمک می‌گیره، موگه که امی پست ما گذاشتم، مثلا این چی رقم کنم، چی رقم تگ بگیرم، چی رقم فلان کنم. بگم اول در نام ازو بوده، تغییر بدم نام، چرا 100% تغییر میدم. تغییر بدی. در نام خود دیگه کسی نیه. نه، آدم از یک کس که راحت بود، یک کسی شوی شی بلد نیه، شوی شی بی‌سواده. از یک کسی که بلد باشه، یک کسی که بفهمه که امی خوب است در امی زمینه، آدم امزو مشوره می‌گیره. او قد کلون وقت شو زن بیه بگه که آلی مو استو، ما فلان کار چیکار کنم؟ امی مو استو، خو گپ مره چیه؟ امی مو استو در شروع کار خو که از سلیمی مشوره می‌گرفتی، امو زمان که تو ده زنگ زدی، او رو باید خانواده شی قار برشی، بله شی مرتضی نوشته ده. نه، نه. امی ساعت چند بجه شو بود که خو بود؟ او بنده خدا نمو وقت که است پوست از او مشکل خورده بود که امو زمان زنگ زده بود. نه، نه، بهانه نمی‌تونی. امو غیر شو غلط مونه که زنگ می‌زنه در تو. و به غیر از او که در موحدی که زنگ می‌زنی که چیز می‌گیری، مشوره می‌گیری، اگه مثلا تو خو ازو نقل کنی، او چی هسته؟ او خانواده ازو قار شه که چند دفعه زنگ زدم. بله ازی مرتضی نوشته. تو بشی، از دنبال چیز تو بشی. ما را مثلا در نام یک دختر ذخیره هم چندین دفعه ناوقت شو زنگ بزنه که الو، کجایی، چه رقم هستی، بس چیکار مونی؟ خو تو دلیل قانع کننده داشته باشی، ریدو چیشیم بگو شما را از زن چه شوی شی زنگ زده؟ باش در من هم که کار داره دزبند، در پوست خو مشکل می‌خوره. خب همونجا که او درو گپ می‌زنه تو نمیشنوی که امو از چی ما؟ تو باید دزبند توضیح بدی، باید بگی. فیسبوک ما اینی رقم شده، اینتر شده. باید بگی. خو تو هم وقت پرسان کو حال. زنگ می‌زنه تو خونم که آواز یک دختر، الو، خوبی؟ خو چی بگه؟ او رسمه دیگه، آدم که حال زنگ زنه یا حال پرسی نه چی نه، خو چی بگه؟ تیر نمی‌تونی. خوب سه بلدی که چه رقم ساعت خو تیر کنی، ها؟ تو امروز باش اینتری، چی گپه؟ چی گپه؟ گپ ازی که کټه موشه، موری برو پشت ماست موری، تو خونم که استای اونجا نقل. خو او را مثلا اول که ما انجام ندادیم، اگر انجام دادیم شو شده، وقتی حال تو برشی اینتر کیم نی. از بیگام باور من ما هنگ کده بودم. خود خور کندلو گرفته. کندلو نباشم داشتم. نه، کندلو نباش، از اول بگو که ما این از اینجی ناراحتم. گفتیم ما در تو بگم ما نبودیم اینجا پیش فروشی، هر کسی دید ممکنه مردم این رنگ که است مخصوص مرتضی نیه، از این مردم زیاد لباس داره و او کسی هم که اونجا استاد بوده ما نبودیم. ما از اینجا رفتم، ماس هم تنها مربوط از منیه، ماس مردم کلو می‌خره، هر کس ماس می‌خوره. حالی یعنی تو مرا دروغگوی می‌کشی، ما تو رو ندیدیم دیگه. ما درم ما از درگاه بوشتیم، اینی سو رفتیم، اینی زی دکان ماس گرفتیم، پس آمدیم. ما چطور امی د پیش شیرینی فروشی ما اصلا نرفتیم که اونجا تو مر دیده باشی. خیلی دیر که یختی. در منی دکان قد دکاندار صحبت کرد، ما نیرخا را گرفتم که آرد چنده، روغن چنده، فلان و بسمدان چی دیگه شی. نه، دیر کدی. ما از پشت آمدم که کجا شده، خیلی دیر کدی. دیدم که استای نقل میدارم. تو در جای ما بشی سکر منی. از شو تا بال ما جای تو بشم عقل خود جنگ میدارم. این گپا چیه؟ نه ده تو می همو نقل، نه ده من می که ما همو کارا کنم. که خدای مرتضی چرا این کار چرا اصلا خودخوری منی؟ تو مگه زبان نداری؟ تو مگه انسان نی که بیخود از ما گپ بزنی بگی که ما اینجا ناراحت هستم که او رو مور خودخوری منی؟ خودخوری دیگه چه مفهوم داره؟ تو اگه از مرم تو بینگری سکر منی. ما میگم تو چرا همی کار کردی؟ اما لحظه شی میگم که ما اینمزی ناراحت، اینمزی کار تو خوش ما تو رو میالی میگم تو چرا هم کار کردی؟ ما درم ما نکردیم، ما چرا؟ چرا خونه تو رفیق داری، ما مطمئنم رفیق داری. این در وقت شو دست زنگ میه، تو نه میگم که ما رفیق نداریم، ما رفیق داریم. چرا؟ دوست آشنا زیاده، دوست آشنا زیاده، ولی او چیزای تو فکر نیه. وقتی که می‌خوای رفیق خو، دوست خو بینگری، قد از ما بوگی، د بانی ماس برو بر نشو. وقتی که رفیق تو دست زنگ می‌زنه، مرد مردانه نامش نوشته کو، سمیه یا هر بلایی که هسته، زهرا هر چیز هسته، نامش نوشته کو، هاشم کربلایی ذخیره نکو. خب بنده خدا مرضیه، گوش کو. چه بوگی؟ رفیق ما داری بوگی، از ما تاشه نکو که ما تحمل نمی‌کنیم. گوش کو، خود خبری، گوش کو، ما خود خبری، ما همیشه کس روک راست هستم، زیاد حوصله هم نداریم. امزی گپام خوشم نمیه اصلا. امین نفس امزی که تو فکر بکنی که ما مثلا خیانت کردیم، امی فکر کردن در مورد اصلا بیخی زشت استه فکر کردن، به خاطر که تو درو در حرمت، در حیثیت از من درو توهین نی. حرمت و حیثیت از من، حرمت و حیثیت از تو استه. یعنی ما هرزه‌ایم. وقتی که تو خد یعنی ما هرزه‌ایم، آمدیم برادر رسم و رواج پیش گرفتیم و امرای از تو عروسی کردیم، باز برم یک چهار دن دیگر قد شی صحبت کنم، ایسو اوسو کنم. صحبت کردن فرق داره. خب یک دوست آشنای موگم وقتی که عمل کم رفیقا هسته که از خانوما قد تو رفیقه، قد مم رفیقه، از مردا قد مم رفیقه، قد تو هم رفیقه. خب کدام از اونا مشکل داره؟ موریم در خانه‌شان میشینیم، از اونجا میایم برادر در خانه ما میشینه تا دیشب همینجی دوستا تا ساعت 11، 12 بجه همینجی بود. کدام از اونا مشکل داشت؟ خانم شم، حالا خانم هم از اونا رو مو ببینید در یک جای امروز صحبت کنیم و مشکل داره؟ کم نقل نمردم، نیم ساعت بیستش. کم نقل، نیم ساعت که نقل کنه حتما یک موضوع مهمیه که در صحبت کنم. ما نکردیم اولی گپ و در ضمن اگر ما نقل کنیم خب میایم که خانه میگم ما فلان کی رو دیدم. نگفتی تو. همین قصه نیه؟ ما از شب تا بال گوش که دریم نگفتی. نگفتی؟ ما نبودیم که نگفتیم، ما نکردیم. نگفتی، باید مگفتی. بودی، ما تو رو دیدم. دیدی بازم دروغ میگی؟ اگرا خراب کدی کارا. نگرم که در می یعنی حتما هستم. نه، تو بیا اصل قضیه رو بگو. اصل گپ چیه؟ او گپا یک چیزای پیش پا افتاده که تو، ما فکر کنم هیچ وقت این رقم نبودی. گپ مرا سی کو، بازینی گپ مرا جدی نمی‌گیری. گپ تو بیز ما جدی نمی‌گیرم. تو باید اصل موضوع رو بگی. قد ما شوخی نداره، اصل گپ بگی. چرا مسخره نیه؟ بس چه ریزه رو می تو خون فلانی رفتی مثلا شیشتی نقل کردی یا فلان کی در تو زنگ می‌زنه. همین بچه بازی و مسخرگی نیه همی. تو که بوری نقل کنی، یک نفر دست زنگ ده نقل کنه، اینجا ما چی کاریم؟ تو مر درو مسخره منی. خو اینه مثلا تو می‌خوای بور از پشت در ما زنگ دردیم نقل کنی. چرا؟ ای خود از زنگ زدن از نو حسودی کردی. با اون صورت هم که او با اندای خدا مشکل داره چیه؟ یک وقت از ما پرسونه، یک وقت من مشکل دارم از اونا پرسانم. این رقمه. ده او ناوقتی شو زنگ بزنه پرسان کنه. یک دفعه که مشکل پیش آمد، مشکل موگه که برادر حال شب ما در تو پیش نمیم، برو صبا دم رسید ما پیش میم. زنگ زدن از خود خو وقت داره. آدم باید بفهمه که چی وقت زنگ ده. وقت شو نفر خوا، خانم. همون شو مادر مریض شده ساعت 2 بجه شو. اما وقت که ما ده هر دوستی که زنگ زدم اونا قار مشد، می‌گفت که بخش وقت زنگ زده. یک مشکل پوست تو سخت، صبا زنگ زده تو. پوست ممکن تا صبح درآمد گپاش خراب میشه، از بین تمام زندگی خو روی از او گذاشته. وقتی که او درآمد از بین بره، خب با طفلاش گوش نمانه، خانواده‌اش گوش نمانه. نام خود چی تو ذخیره نکردی؟ نام خود از موگم سیم کارت اول ده پیش شویش بوده، از شویش شماره گرفتیم ده نام شویشه. بعدا امی که حالی او خانم شه از تلفن شوی خو زنگ می‌زنه، خو ما چی کار کنم؟ هنوز کار خوبی، از تلفن شوی خو زنگ می‌زنه دیگه. ما هم باور کنم. دل تو اختیار داری. باور نکردی خودخوری. تو نمی‌شناسی اونا را که از ما هم تر چیمنی. این رقم نمیشه، نه. تو نمی‌شناسی حالی هاشم کربلایی ما آمدیم، موگم کی بود، از تو سوال مونم شیشتیم. خوب صحیح موگم که او اینتر کی در تو زنگ زد، چرا زنگ زد، کی هست، تو هم که دیر کجا بودی، از برون که آمدید از من نگفتی. ایرم که قبول نداری، درو مرا ملامت منی دیگه. از ماست خلاص، ما دست کاری ندارم. منظور تو چی از ماست؟ باید از ما بوگی که اون نفر کی بود. اگر کدام نفر؟ اون نفر که خنشی نقل کردی. تو ده گپ ما باور منی که ما بگم؟ تو ده گپ از ما درو باور نی؟ نه، تو ده گپ از ما باور نی که ما بگم که او کی بود؟ آره. باور نی؟ ما ندیدیم کسا. نه. از درگاه بورشتیم رفتیم، ماسک گرفتیم آمدیم. تو درو چم دید خود مرا اینجی نادیده می‌گیری. ما دیدم تو که تو نقل می‌کردی در خانم زو، نیم ساعت استشت نقل که. خب سه گرمم گرفته بودی، این تر این تر کده نقل می‌کردی، او خنده می‌کرد. همش 15 دقیقه طول کشت که ما رفتم از اونجا ماسک گرفتم. چطور نیم ساعت ما قد ازو گپ زدیم؟ دیر کدی، دیر کدی. خود تو پیشتر گفتی که ما خون دکاندار نقل کردیم، نیم ساعت ما دکاندار کلی نقل، 15 دقیقه، 10 دقیقه. استه بودم، تو قد از دخترا نقل کدی، نقل کدی، باز دیدم که خلاص نمیشه، ما خانه آمدم. امرو اشتباه دیدی مرضیه؟ اشتباه ندیدیم ما. گپ منه که گوش نمیدی دیگه، ما دست کار نداریم. یعنی چی؟ چرا نمیگم یک کس کی هسته؟ یک کس کی هسته؟ چی رو بگم ما ده تو؟ کی هسته که ما بگم ده تو؟ رو کراس خدا را باور نمی که از درگاه برشتم رفتم، ماسک گرفتم پس آمدم. اگر از خو کم تا بر برو ستره بچیم پیش بیبی خو. برو تو، برو. برو بچیم. بیبی تو مسجد ریه. فهمیدی؟ ولی از خاطر امزی کلو زیاد چی نمونم برم دختر، ولی خیلی خیلی دیگه دل مرا میده کردی، خیلی. تو برای من میگی راست شو بگی، راست تا زمانی باور نمونی هیچی حالا. تا زمانی که هم از ما واضح نکردی که تو خانکی نقل کردی، ما دیگه کار نکنیم. برو پیسو گوش کن. اینجا، اینجا. بیا. تازه پشیمون شدی؟ تو بیا اینجا بیشی. این مسخره بازی چیه؟ اینا تا که نه بگی، اول برو کی بودم این خانه نقل کردی؟ چرا نقل کردی؟ آه، با الله بالله ما کسی نبوده که ما گپ زده باشیم. اوی که زنگ زد کی بود؟ اوی که خانه نقل می‌کردی، نه؟ نمی‌شناسی. نه؟ زنگ زده تو هم آواز دختر میاد. خو زن چیه؟ از کجا بفهمی که او زن چیه؟ بگیر زنگ بزن، بگیر. بگیر زنگ بزن. زنگ بزن، زنگ بزن که ما از اون تر دخترای خوش نمیه. ما از خود از او دختر نی، خانم خیلی معتبری هم هست. ما خود از او خود خو هم کلام نمونم. هر کسی هست معتبری هم هست، توهین نکده مردم. ارتباط رو قطع مونی یا یکی دست ما موگی که او کیه، چی رقم ارتباط داری خنشی؟ ما بفهم، در ما معلوم بشه. ارتباط با اونا دوستانه، خود مفهم چرا خود در ما می‌زنه تو. باید از من ثابت کنی. ده تو مگه ثابت شده نیه؟ نه. وقتی که زنگ می‌زنه در پرسان که ما فیسبوک ما خراب شده، اینو چیکار کنم، او ثابت شده نیه ده تو؟ ما چی خبر داریم که او خان تو گفتم؟ ما فقط الو سلام علیک شنیدم. بعد از او شیرم رفتی گوش کن که ما نشنم، مثلا این خانم قد ازی. آره. غصه خورده شدی. اونا وقت شو مفهمی؟ نه، ما چی نیاز داریم مثلا که برم تر یک جای صحبت کنم؟ خب ما اینی میره در از تو پرسان که داریم، تو به کدام دلیل، چرا؟ اگرم باشه، یعنی دوست باشه مثلا خان تو، چرا از ما تاشم میدرا؟ بش نمیگی رو کراس. کلی دوستای از ماست تو مشترکه، یک موضوع. همه دوستای ما مشترکه. یک دنیش هم نبوده که ما خبر. اگر از پیش از ما تمام دوستای ما رو تو می‌شناسی. با خودت هم دوست. تمام دوستای تو می‌شناسم به جز اینمی دختر که شو زنگ زد. مسئله از تو کدام؟ او که موگه ده اونجا صحبت. اونمو دختر یک نفره. شو رفتی پشت ماست نقل که نقل که خانه آمدی. چند گفتی تو حالی برو سر سرک ما شو دست زنگ زنم نقل کنی. تو بیخی آشم و یک شماره شرم دیگر بسیار تغییر کردی. تغییر نکردیم. تغییر، خیلی شدیداً تغییر کردی. خب بیازم تغییر نمیم، چین چیز رو بینگرم تغییر نمونم بس. چرا باید تغییر کنی؟ تو یعنی همی اعتماد از تو روی از ما اونقدره؟ خب ما وقتی که بینگرم به اساس همزی اعتماد آمده زندگی مشترک قد ما شروع کرد. ما وقتی که یک چیز بینگرم اعتماد از بین مره در تو، اعتماد از بین مره در تو نوله. دیگه نشدیدم آبیدا. ای لو دستی که من مسخره کردی. خب ما هم گم چی رقمه که یزی پیشکی گپا رو نمزه. پاک من نشدم. چطوری؟ ها؟ خدای، ما که شب از اینجا رفتیم، از ماست گرفتیم پس آمدم. دیگه سر از ما کمره مخفی موری نه؟ مردکه گپ زدم فقط. دیگه سر از ما کمره مخفی موری نه؟ از فرصت استفاده منی دیگه، نه؟ چرا استفاده نکنم؟ هیچ، چرا ده بغل؟ ما که در آشپزخانه رفتم، تو از فرصت استفاده کردی. صدا رو کار ندارم. وقتی موبایل گرفتیم، اینی رقم اونم بسته پای بالا، اونم از این طرف بالا، اونم این تر می‌گیرم، هم نمی‌فهمم. کمره مخفی بود. خدا را شکر که کمره مخفی دی، ما هم در واقعیت که تو اینتر نیی. در واقعیت خب بزنیم. مقصد خیلی سخت بود دیگه. چطور هستی رو بگی؟ هی، خب یک موضوع دیگه انتخاب می‌کردی. امی تهمت خیانت به کس مفهم چقدر سنگینه. سنگین خواسته باشه، ما برم کمره رو بیارم. سردرد شدی؟ شرمه دیگه بلی آدم، تو یک رقم موضوع انتخاب منی که به نظرم که موفق شدم که پور خور بگیرم. موفق شدی، بسیار بد رقم موفق شدی. بخشش باشه دیگه. یاد باشه که دیگه از این کارا نکنم. ایره پرسان نم از تو. بس. در حضور بیننده اینجا میگم ایره از تو پرسان نم. خلاص دیگه، پرگیری پوره شد. تو سر از ما کم میخ برفتی، ما سر از تو دیگه، خلاص. دوستای عزیزم سلام، امیدوار هستم که در هر گوشه از دنیا هستین جور و صحتمند باشین. دیگه از پروژه‌ای که مرضیه سر از ما تطبیق کرده، امیدوارم که خوش شما آمده باشه. به هر صورتش دوستای عزیز، رفیقای از مو مرضیه که استه همیشه مشترک استه. به هیچ وجه واقعیت زندگی از مو مرضیه نیه که بگه که تو چرا با فلانی صحبت کردی یا ما بگم چرا تو با فلانی صحبت کردی. به خاطر که زندگی از مو به اساس اعتباری که با هم دیگه داریم، به اساس همو اعتبار پایه‌گذاری شده، نه مرضیه؟ بیا دیگه. کمره هم چقدر داغ آمده، خیلی وقت میشه به نظر مانده. کمره داغ آمده خیلی، تو خیلی دیر کردی، نه؟ بیا از این طرف بیا، کمک نورشان ما که این طرف خراب. در خانه همسایه دیر کردی، از این خاطر. بیا از طرف. بعد دوستای عزیز، قضیه که استه بین از ما و مرضیه هرگز این رقم نیه. یک وقت برداشت اشتباه نشود زندگی ما. موضوعی تو پیش کردی، ممکنه خیلی سوء تفاهم ها بیاره بین دوستا، بخدا. دیگه موضوع نبود. به نظر از من هر موضوعی باشه دوستای عزیز، آدم یک دیگه خو اذیت کنه، موضوع خیانت اصلا در مو اذیت کدیش هم خوب نموگه. حالا به هر صورت چیز بر گفتن داری؟ حال تو کلو گرفته شده، بیخ دل ما سوخت، در تا آخر ادامه ندادم. ما امیالی هیچ حال ما خوب نیه. بخشش باشه. ما این گندما را هم باید از اینجا بال کنیم ببریم، سبزی ها را، اینا در ضرر ما تمام شد. در ضرر از تو تمام شده. دوستای عزیز، اینی بود از کمره مخفی. امیدوارم که خوش شما آمده باشه. اگر حسی بد انتقال کرده یا که اذیت شدین مثل مرتضی واری به نحوی، ما از شما بخشش می‌خوایم. دیگه پور خور گرفتیم دیگه، پورگیری از این کارا داره دوستا. همیشه موفقیت و سربلندی از شما آرزوی از ما استه. جور و سر حال و صحتمند باشین، موفق باشین، کامگار باشین. دیگه ایرم بفهمین که ما مرتضی شما را از صمیم قلب دوست داریم. تا ویدیوی بعدی، خدا نگهدار. خدا نگهدار. خداحافظ ستاره. بای بای کو بچه، بای بای کو. بای بای. بای بای تقلبی بدن نمی‌خوره.